بدي صير رسام مثل ليوناردو دافنشي. منو هاي ليوناردو دافنشي؟ هاد رسام مشهور، هو اللي رسم لوحة الموناليزا الشهيرة. بالمناسبة الموناليزا هي عراقية واللي رسمها عراقي. انت شو بتحكي؟ ايه عراقية عيني، وانطيك الدليل. اسمها منى من البصرة، شارع 14، حزباء، ولديها 7 أطفال وأمها. شو هاد التخبيص؟ وبيقول لك حزباء ولديها أطفال. انت بتحكي عن لوحة ولا بتحكي عن وحدة بدك تخطبها؟ بتعرف اصلا لوحة الموناليزا؟ عمرك شفتها؟ ايه اعرفها، قلت لك اسمها منى، وليوناردو دافنشي هو ابوها. اسمه الحقيقي جعفر حسين، لكن غير اسمه لان زمان صدام وجماعته يدورون عليه، يريدون يقتلوه لانه سرق اصبع سرجون. وهش.